ننا تاریخ نا مڈی ننا آثار گوئنگا۔ ننا تاریخ نا مڈی ننا آثار گوئنگا، ننا دو آن ننا تاریخ یا کردار گوئنگا۔ تینا دو آن خلنگان، تینا دو آن گوئنگان، ننا مڈی، ننا میری، ننا تلوار گوئنگا۔ کینہ خوشی اسہ دے اس تینا کلچر نا اڈ تینہ۔ کینہ خوشی اسہ دے اس تینا کلچر نا اڈ تینہ، ننا خیری، ننا گڈی، ننا دستار گوئنگا۔ تینا ایلم، تینا دوست آتیان مر مسنن سنگت۔ تینا ایلم، تینا دوست آتیان مر مسنن سنگت۔ اینو ای پٹوہ تینے کنا اقدار گوئنگا۔ ہراتم مہر انا پھل آک کرور جاگہ ننا نیام اٹ، ننا بے اتفاقی آن ننا شاہکار گوئنگا۔ سلطان شاہوانی صاحب، قابل توجہ کہ مفاد کن نن کرین سودا تینا نن مال و مڈی تے۔ مفاد کن نن کرین سودا تینا نن مال و مڈی تے، ننا تاریخ یا احتاج انا ارفار گوئنگا۔ خدارا اتفاق و اتحاد اٹ دو بدو البو، تینا تا جنگ و جیڑہ ٹی اینو بیدار گوئنگا۔ کہ اے انسان اخس ہنین نے سخن نا۔ اے انسان اخس ہنین نے سخن نا، نی پیغام ایتیسہ داڑے امن نا۔ انتئے تین تو تینٹ اینو ظلم کیسہ، ارے اربشی داڑے ہر انجمن نا۔ تینٹ جوڑ کیسہ نی بارود بمبے، تینٹ جوڑ کیسہ نی بارود بمبے، کریس بندوبست ءِ نی تینا دفن نا۔ جوہر صاحب، قابل توجہ کہ جہاز آک، توفک، ٹینک آک، بمب آک۔ جہاز آک، ٹینک آک، توفک، بمب آک، کرک تول تینے کہ اٹے وزن نا۔ یعنی داخنگا انسان، داخنگا بھلا بھلا گڑاتے۔ سلاہ تے تباہی نا نی جوڑ کیسہ، اریس موت و تینٹ نی تینا بدن نا۔ ہراتم دا انسانیت بش مروئے، کرور ترک و پھل آک داڑے امن نا۔ اے انسان، انسان تیا ظلم کپہ، کرک داڑے بڑزا توارے امن نا۔ سب سے پہلے میں اپنے محترم جوہر براہوئی صاحب اور اس کی کاوشوں کو خراج تحسین پیش کرتا ہوں کہ جب سے 1990 سے یہ سلسلہ جاری ہے اور اس زمانے سے سندھی ادباء اور شعراء کے ساتھ ہماری ایک پیار و محبت کا سلسلہ چلتا رہا ہے۔ ناظم منگی صاحب اور دوسرے دوست، اور آج تک محمد انور آزاد، انور آزاد کندڑو صاحب بیٹھے ہوئے ہیں، اور اسی طرح سجاد مہر ہے، رجب آزاد ہے اور دوسرے دوست۔ یہ دوستوں کی توسط سے ہمارا یہ کارواں بڑھتا جا رہا ہے۔ براہوئی اور سندھی کے ساتھ بہت جو قربت بڑھی ہے، آپ یقین کریں کہ اس سے دل کو سکون اور راحت مل رہی ہے۔ آج کا یہ بین الصوبائی ادبی تقریب، جس میں سندھی زبان کے نامور قلمکار گوبند مالہی، حمید سندھی، رشید بھٹی اور اس کے ساتھ براہوئی زبان کے پیرل زبیرانی اور اسیر عبدالقادر شاہوانی کی یاد میں، یہ وہ لوگ ہیں کہ جنہوں نے ادب کی آبیاری کی، ادب میں اپنی زبانوں، خاص کر اپنی مادری زبانوں کی ترویج و ترقی کے لیے اقدامات کیے، وہ ہمارے سامنے ہیں۔ اللہ تعالیٰ ان کو اس کا اجر دے اور ضرور دے۔ بہرحال، میں اسٹیج پہ بیٹھے ہوئے اپنے دوستوں، جیسے جوہر صاحب، انور آزاد صاحب اور سلطان شاہوانی صاحب، نور خان محمد حسنی صاحب، سجاد مہر صاحب اور عالم براہوئی صاحب، اور دوستوں کا بہت بہت شکریہ ادا کرتا ہوں کہ وہ مجھے اسٹیج پہ سن رہے ہیں، اور باقی اپنے دوست جو بیٹھے ہوئے ہیں، ان کا بھی شکریہ۔ بہرحال، یہ سلسلہ جو چل رہا ہے، یہ ہمارے لیے اور ہمارے دوستوں کے لیے، ہماری زبانوں کے لیے ایک روشن ستارے کی مانند ہے۔